اقرار سچو. مون کي چڙ ٿي اچي. تنهنجو پيار سچو، اقرار سچو ۽ ڀاڳ به آهي کليو. اي ڀنگي اٿو. مليو مليو آ مون کي مليو مليو. مان هن کي چڱي طرح سڃاڻان. مليو مليو آ مون کي مليو مليو. سو مون کي جماعت جو ڀرم رکڻو ٿو پئي نه ته مان اهڙيون ڪچيون گاريون ڏيانو جو رنون ڍڪيون ڪري ڇڏيانو. ته ٻيهر ٻيا سوئر مون کان لهرائين، ڀيڻا مٽ به آهن ماڻهو منهنجو. انهيء ڳالهه وانگر سولي سنڌيء ۾ لنوي ناهي هڻڻو. خالي ڪلائيان ليئي ڦرتي هين هم. ڇاهي جو آهي طور چاپلوسيء جو نه سني سنيء جو. سني سني ڪبي تڏهن ته ملندو نه. مرشد آپ هم سي چوڙيون ڪا ڪيون نهين پوڇتي. جيڪو چتو هوندو نه اهو گانٽ مرائڻ وارو ئي هوندو. چتو چتو هوندو آ. هي جيڪا گهڻي ماڻهو سنڌي سنڌيء ۾ چوندي ڪري چوندا آهن ڀڙوت ٿا ڪن مون کي ته ان تي شرم ٿو اچي. هي ماسي کي لن يا هي آهي ڪٿي جوڙ سگهي ٽپ هي ماسي کي يا. اقرار سچو تنهنجو پيار سچو اقرار سچو ۽ ڀاڳ به آهي کليو. مون وٽ بم هئي ته جيجل چڏ هڻان ڀڙوا بڻيا. مليو مليو آ مون کي مليو مليو. ڀيڙي کي لن ڪوئي ۾ ڏيا. مليو مليو آ مون کي مليو مليو. سيارو لڳو پيو آ پر منهنجو ڄڀ ڄڻ بند لڳو پيو آ. هي سوٽي ڦاڙينس نه ڪير ئي ڪونه ٿو ڦاڙيس. هي وڏا سوئر ماڻهو آهن هتي. ڪڏهن آخرڪار ڪير منهنجي سوٽيء تالا کوليندو؟ مان اچان ٿو ڏي. نهين لئونگا نهين لئونگا نهين لئونگا. ڪجهه ڪونهي ڪجهه ڪونهي. ماڻهن کي جهليندو آن ته ٻرن ۾ پاڻي گهٽ وجهو ماڪوڙا ٿا نڪرن مار پين ڪيئن ڏس نڪري پيا آهن الائي ڪيترا. تو جو هر روز نئي حسن پي مر جاتا هي. ڪونهي چڪلائي ڀرڻيو. تنهنجون اکيون مان ڪڍندس. تو جو هر روز نئي حسن پي مر جاتا هي تو بتائي گا مجهي عشق هي ڪيا. ته نانا هينئر ڪڃرن سان جهان ڀرجي ويو آ هليو. لنڙو گهڙيان ڪنا سنا. وڌيڪ 3 3 لک 4 4 5 5 ڏي وڃ ٻيا جهندا. لئه تي جيڏي مهل اسان اينداسين 10 لک خرچ ڪنداسين وڏا ائين نه ڀلي دنيا کي خبر پئي. اهو غلط آ ٿورو سوچو سمجهو ٽڪ ٽوڪ واري ٽيم کي به پارت آ. هي ڪو طريقو آ هتي ماڻهن کي سمجهائي سمجهائي منهنجا لاهه نڪري ويا آهن. يارا جي ايسي شغل ميلا لگائي رکو بڙا اچھا ڪام ڪر رهي هو اگر ايسي ڪام ڪرتي رهي ڪروڙ پتي هو جاؤگي شغل ميلي ڪا شغل ميلا ڪام ڪا ڪام هو گيا لگائي رکو شغل ميلا.